هيا يا رفيق الدرب هيا نسلك النهج السوية في سبيل الله نمضي نقتفي فيه النبي نبعث الحب أريجا فائح العطر شديا نملأ الآفاق نورا وبهاء سرمديا يا رفيق الدرب هيا نسلك النهج السوية في سبيل الله نمضي نقتفي فيه النبي نبعث الحب أريجا فائح العطر شديا نملأ الآفاق نورا وبهاء سرمديا وإخاء صادقا عذبا نقيا أريحيا يا رفيق الدرب هيا خذ يميني يا أخيا. Hello, my name is Muhammad Abdul Wali, co-founder of the Young Insight Institute. Today we're doing one of our programs which consists of feeding the hungry and feeding the homeless. They may be hungry but not homeless, but they could be homeless, not home. So what we do is just feed individuals. So we don't try to browbeat them or anything about Islam that they may already have, but we let them ask the questions. We just be here open-minded, and also I said we want to give them something to eat. Most of the time it's stuff other denominations is that they want you to listen to, you know, a sermon or listen to the what you call them speak. But look here, man, he's home, let's feed. You know what I'm saying? Then after that, if you want to know about Al-Islam, alhamdulillah. If you don't want to know about Al-Islam, alhamdulillah, may Allah give him guidance. But we don't be forceful out there, but you have to hear this and hear that. No, just being nice. Alhamdulillah. So what kind of stuff do y'all feed people? Well, feed the same thing that we eat. See what I'm saying? I'm not gonna go in there and buy me a T-bone steak and then give you some turkey bacon. You know what I'm saying? Like when we're feeding someone, we're also letting them know. See what I'm saying? That, you know, we know how hunger pains are. Muslims fast 30 days out. So you know what I'm saying? We know we're hungry, so we don't want you to think that we're above, that we're looking down. So we're going to eat with Julie. And even though I did the cooking last night, so I think the food is really good. So you know what I'm saying? I think you guys would like it. Inshallah. You know, we don't give them anything special that we want to eat ourselves. Okay. Is it okay if I can check out the food and see what exactly? Yes. Can you open some of them up? Yes, let me see. You can. Right this way. But here and stuff, I have some baked chicken, white rice. I want it brown, but white rice, baked beans, green beans with mushrooms, onion in it. Then we got the super green spinach kale salad, got the salad dressing and the hot sauce. Dig in. That's good. Let me see. You got some waters too? Yeah, we got the bottled water. We usually have the tall bottles too. Sometimes and stuff, they may not want the whole thing, so we give them like the 8 ounces. If they want two or more, we can give them some and stuff. Okay, that's good. So, and the most important thing that we do when we out here is not just by feeding them and stuff, but we have to get in the habit of being cleanliness all the time and stuff. We don't have cross contamination. The reason why I was a little late this morning. Stuff because I, you know, I waited till this morning to like finish cooking up all the food and stuff. I want fresh food, fresh warm food, just like I would eat. Yeah. But then also and stuff when we serve it, like sliced bread, cookies, you know, cakes and stuff that's already open. You know what I'm saying? We don't try to have no germ contamination on. We want to try to clean ourselves. Got the hand sanitizer and stuff like that there. So anybody want to come clean their hands before they start helping us or want to get something? Also have that out there too. Okay, that's good. What kind of message you have for those people who, you know, Muslim, they're not active just like the way you are? Well, we got a truck coming back by now. Okay, for that question there, when you became a Muslim, when you took your Shahada, when you took your Shahada, Allah gave you the greatest gift that He has given mankind. So, when you're out in society, you see, we are the ones, we are the, you know what I'm saying, torchbearers of righteousness and goodness. Because as we see now, how the world is coming down and going down, everything's getting all out of hand.
Islam not as a religion, but mm-hmm. as a way of life. Mm-hmm. It is perfect. And you know, we feel that it is the best. So basically, what do they have to do to get active? What they have to do to be active? As a Muslim, you are supposed to be active. Okay. You know what I'm saying? You don't just supposed to be sitting that way, you know what I'm saying? Instead of me going to church on Sundays or Saturdays or Fridays night, we go on Friday. You have to be active. Don't just go to Juma once, you know, once a week. You know what I'm saying? I always try to do something. I always try to be nice to them. I always try to open the door. I always smile. But those are active. Charity. Even if, you know what I'm saying? Even a smile is charity. So always be nice. Always speak kind, you know what I'm saying? To speak, visit the sick. Okay. You know, the Muslims that are sick. You know what I'm saying? Someone may need gas for $5, $10, it doesn't matter. Mm. But you be that helpful person. Our best example, mm-hmm. even though he got the message directly, mm-hmm. he stayed at it. Stayed at it. We don't sit down. Either we studying mm. or we doing something. So I would welcome you guys to come and join us and help us be more active in communities, in your community. Mm. So where do you get this teaching from? You know, feeding the people, being active. Where I get it from? That's a real good question. Where I get it from? It's from Prophet Muhammad sallallahu alaihi wasallam. That's our best example. Whenever we want to do so, we may come up with an idea. Mm-hmm. What I suggest is you go to someone that's learned. Not, you know, not the guy that always gives you some good advice. No, you go to someone that's certified, learned. He's been to training. Mm-hmm. He can settle on someone and learn mm-hmm. and knows correct hadith, authentic hadith. Learn from them. But say all that to like say this. He was our best example. He taught us what Islam was, mm-hmm. what it is, what is expected of us. What are we supposed to do? Follow his example. I don't think you'll go wrong. So what final conclusion would you say before we close it out? The final conclusion I like to say, the Young and Sci Institute, we are young and growing. We not only just cater to the youth, mm-hmm. men and women, mm-hmm. because as you look at society now, mm-hmm. as you heard me before said, society, we are the beacon of, come learn this way of life, the correct, the authentic. Let's go to work. Let's get out here. Let's make this a better society. Even though they may portray us in a certain way, mm-hmm. in the media, some of it good, some of it false. But let us write our history. Let us write. Let us show what it is. Mm-hmm. We don't let other people show who we are. We show. That's a good advice. We conclude right here. For Young Inside Life. السلام عليكم ورحمة الله وبركاته. أحب الله والإسلام والقرآن والجنة، أحب جحافل الإيمان ترفع راية السنة. أحب الله والإسلام والقرآن والجنة، أحب جحافل الإيمان ترفع راية السنة. جذور دين الدنا ساروا وللعلياء قطاروا، جحافلهم كتائبهم على الطغيان قد ثاروا. جذور للدنا ساروا وللعلياء قطاروا، جحافلهم كتائبهم على الطغيان قد ساروا. أنا الإسلام أهواه وعين الله ترعاه، أنا الطاغوت نازله ليوتا سوف نلقاه. أنا الإسلام أهواه وعين الله ترعاه، أنا الطاغوت نازله ليوتا سوف نلقاه. أنا بالله إيماني، أنا أفتي بقرآني، ولو جاءت تحاربنا ثياب الإنس والجان. أنا بالله إيماني، أنا أفتي بقرآني، ولو جاءت تحاربنا ذئاب الإنس والجان. أنا أحيا لإسلامي مدى عمري وأعوامي، ولن أرضاه مغنمة بأشباح وأقزام. أنا أحيا لإسلامي مدى عمري وأعوامي، ولن أرضاه مغنمة بأشباح وأقزام. أحب
الله والإسلام والقرآن والجنة. أحب جحافل الإيمان ترفع راية السنة. أحب الله والإسلام والقرآن والجنة. أحب جحافل الإيمان ترفع راية السنة. أحب الله والإسلام والقرآن والجنة. أحب جحافل الإيمان ترفع راية السنة. أحب الله والإسلام والقرآن والجنة. أحب جحافل الإيمان ترفع راية السنة. جدودي للدنا ساروا وللعلياء قد طاروا. جحافلهم كتائبهم على الطغيان قد ثاروا. جدودي للدنا ساروا وللعلياء قد طاروا. جحافلهم كتائبهم على الطغيان قد ثاروا. أنا الإسلام أهواه وحين الله ترعاه. أنا الطاغوت نازله ليوثا سوف نلقاه. أنا الإسلام أهواه وعين الله ترعاه. أنا الطاغوت نازله ليوثا سوف نلقاه. أنا بالله إيماني أنا أبدي بقرآني. ولو جاءت تحاربنا ثياب الإنس والجان. أنا بالله إيماني أنا أفدي بقرآني. ولو جاءت تحاربنا ثياب الإنس والجان. أنا أحيا لإسلامي مدى عمري وأعوامي. ولن أرضاه مغلمة بأشباح وأقسامي. أنا أحيا لإسلامي مدى عمري وأعوامي. ولن أرضاه مغنمة بأشباح وأقسامي. أحب الله والإسلام والقرآن والجنة. أحب جحافل الإيمان ترفع راية السنة. أحب الله والإسلام والقرآن والجنة. أحب جحافل الإيمان ترفع راية السنة. أحب الله والإسلام والقرآن والجنة. أحب جحافل الإيمان ترفع راية السنة. أحب الله والإسلام والقرآن والجنة. أحب جحافل الإيمان ترفع راية السنة. جدودي للدنا ساروا وللعلياء قد طاروا. جحافلهم كتائبهم على الطغيان قد ثاروا. جدودي للدنا ساروا وللعلياء قد طاروا. جحافلهم كتائبهم على الطغيان قد ساروا. أنا الإسلام أهواه وعين الله ترعاه. أنا الطاغوت نازله ليوثا سوف نلقاه. أنا الإسلام أهواه وعين الله ترعاه. أنا الطاغوت نازله ليوثا سوف نلقاه. أنا بالله إيماني أنا أفدي بقرآني. ولو جاءت تحاربنا ثياب الإنس والجان. أنا بالله إيماني أنا أفدي بقرآني. ولو جاءت تحاربنا ثياب الإنس والجان. أنا أحيا لإسلامي مدى عمري وأعوامي. ولن أرضاه مغنمة بأشباح وأقسامي. أنا أحيا لإسلامي مدى عمري وأعوامي. ولن أرضاه مغنمة بأشباح وأقسامي. أحب الله والإسلام والقرآن والجنة. أحب جحافل الإيمان ترفع راية السنة. أحب الله والإسلام والقرآن والجنة. أحب جحافل الإيمان ترفع راية السنة. تذكر قد إنه الإسلام عاد في سبيل الله. قد سرنا وأعلنا الجهاد. تذكر قد إنه الإسلام عاد في سبيل الله. قد سرنا وأعلنا الجهاد. تذكر قد إنه الإسلام عاد في سبيل الله. قد سرنا وأعلنا الجهاد. يا ليالي الظالمين يا هوان العابثين. يا ضياعا في السنين قد أتى الوعد. يا ليالي الظالمين يا هوان العابثين. يا
ثم دعا كالرقاد إنه الإسلام عاد في سبيل الله قد سرنا وأعلم الحمد لله دعا الإسلام عاد في سبيل الله قد سرنا وأعلم الجهاد دعا كالرقاد الإسلام عاد في سبيل الله قد سرنا رب جمع المؤمنين للشباب الصالح في ليالي الكرم سابقا كقرآن مبين رب جمع المؤمنين للشباب الصالح في ليالي الكرم سابقا كقرآن مبين لم يبانوا بالرزايا خلفا يا بالسنين ثم دعا كالرقاد إنه الإسلام عاد في سبيل الله قد سرنا وأعلنا الجهاد ثم دعا كالرقاد إنه الإسلام عاد في سبيل الله قد سرنا وأعلنا الجهاد ثم دعا كالرقاد إنه الإسلام عاد في سبيل الله قد سرنا وأعلنا الجهاد يا ليالي الظالمين يا هوان العابثين يا ضياعا في السنين قد أتى الوعد المبين يا ليالي الظالمين يا هوان العابثين يا ضياعا في السنين السلام عليكم قد أتينا برشاش وقرآن مبين ودعك الرقاد إنه الإسلام عاد في سبيل الله قد سرنا وأعلنا الجهاد قم ودعك الرقاد إنه الإسلام عاد في سبيل الله قد سرنا وأعلنا الجهاد قم ودعك الرقاد إنه الإسلام عاد في سبيل الله قد سرنا رب جمع المؤمنين للشباب الصالح في ليالي الكرم ساموا خلف قرآن مبين رب جمع المؤمنين للشباب الصالح في ليالي الكرم ساموا خلف قرآن مبين لم يبانوا بالرجاء خلف ياسين ودعك الرقاد إنه الإسلام عاد في سبيل الله قد سرنا وأعلنا ويهتف خلفه قول هتافا يبعث الحي هتافا يملأ الأفياء ويطير الفلا طيا ويطير الفلا طيا أتاك
بكفه الخيرات من الخيرات ناداك أتاك المركز الصيفي فحياك فحياك أتاك بكفه الخيرات من الخيرات ناداك شباب المركز الصيفي كونوا خيرة الأكوان وجدوا في طلاب المجد سيروا في رضا الرحمن شباب المركز الصيفي كونوا خيرة الأكوان وجدوا في طلاب المجد سيروا أتاك المركز الصيفي فحياك فحياك أتاك بكفه الخيرات من الخيرات ناداك أتاك المركز الصيفي فحياك فحياك أتاك بكفه الخيرات من الخيرات ناداك أتاك تزفه الأشواق بعين الحب يرعاك أتاك وملء كفيه روائع منه أهداك أهداك هيا للعلا هيا ينادي صحبه الأخيار جدوا للعلا سعيا ينادي أيها الأمجاد هيا للعلا هيا ينادي صحبه الأخيار جدوا للعلا سعيا ويهتف خلفه قولوا هتافا يبعث الحيا هتافا يملأ الأفيا ويطوي للفلا طيا ويطوي للفلا طيا أتاك بكفه الخيرات من الخيرات ناداك أتاك المركز الصيفي فحياك فحياك أتاك بكفه الخيرات من الخيرات ناداك شباب المركز الصيفي كونوا خيرة الأكوان وجدوا في طلاب المجد سيروا في رضا الرحمن شباب المركز الصيفي كونوا خيرة الأكوان وجدوا في طلاب المجد سيروا في ذكر جلال المحزون كله على الله واللي يريد بيكون قولي الله قولي الله قولي الله قولي الله قولي الله ذكر جلال المحزون كله على الله واللي يريد بيكون قولي الله قولي الله ساري إليك رديت ونويت يا الله وفق بخير من ويت سريت يا الله ساري إليك رديت ونويت يا الله وفق بخير من ويت قولي يا الله قولي يا الله قولي يا الله يا الله قولي يا الله قولي يا الله ذكر جلال المحزون كله على الله على الله واللي يريد بيكون قول يا الله قول يا الله قول يا الله قول يا الله جوادي يا الله من الخزاين أعطيت وزدت يا الله للشاكرين وغنيت جواد يا الله من الخزاين أعطيت وزدت يا الله للشاكرين وغريت قول يا الله قول يا الله قول يا الله يا الله قول يا الله قول يا الله ذكر جلال المحزون كله على الله على الله واللي يريد بيكون قول يا الله يا الله قول يا الله طيب الحلال حبيت مواهب الله يا خير ما تمنيت راضي الله طيب الحلال حبيت مواهب الله يا خير ما تمنيت قول يا الله قول يا الله يا الله قول يا الله قول يا الله يا الله قول يا الله ذكر جلال المحزون كله على الله على الله واللي يريد بيكون قول يا الله قول يا الله قول يا الله قول
لك والملك يا الله لك والسماء في يمنا هولي يا الله أمان يوم بلقاك والملك يا الله لك والسماء في يمنا هولي يا الله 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 You too, my friend. انظر الى المسيكي اللي قال يا الله دار السلام امين دعيت يا الله انظر الى المسيكي اللي قال يا الله دار السلام امين قول يا الله قول يا الله قول يا الله يا الله قول يا الله قول يا الله يلا ذكر جلال المحزون كله على الله على الله واللي يريده بيكون قول يا الله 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 يلا ذكر جلال المحزون كله على الله على الله واللي يريده بيكون قول يا الله قول يا الله Got men clothes, women clothes, children clothes. سريت يا الله ساري إليك رديت ونويت يا الله وفق بخير منويت سريت يا الله ساري إليك رديت ونويت يا الله وفق بخير منويت هولي يا الله هولي يا الله هولي يا الله يلا هولي يا الله هولي يا الله ذكر جلال المحزون كله على الله على الله واللي يريده بيكون قول يا الله جوادي يا الله من الخزاين اعطيت وزدت يا الله